وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذين آمنوا ولم يلبسوا إيمانهم بظلم أولئك لهم الأمن وهم مهتدون. آمنت بالله صدق الله العظيم. خدا ہر مشکل میں خود مشکل کشا ہے اپنے بندوں کا. خدا ہر مشکل میں خود مشکل کشا ہے اپنے بندوں کا. کسے بندے کو میں مشکل کشا کہہ دوں یہ مشکل ہے. وہی خالق وہی مالک وہی مشکل کشا سب کا. وہی خالق وہی مالک وہی مشکل کشا سب کا. وہی ایک غوث اعظم ہے یہی للکار دیتا جا. درود شریف ہوا ہے. اللہم صلی علی محمد وعلی آل محمد. عزیزانو د کوئی برمول او د گرد و نواح مسلمانانو مشرانو کشرانو رونو خصوصاً د جماعت شاعت و توحید و سننا اکابرینو علماء کارکنانو نوجوانانو کچرے گیر چاپیر د دنیا حالات باندے غور وکو ٹول دنیا چاپیر چل ناقلار دے ہر طرف تا فسادات او فتنی خریدی او زما د کم پوئے مطابق ډیر معمولی عقل والا مالک هم د دې بے سکونے او ددے فساداتو او د نقلارے او د بدمنے ادراک کولیشی. کلاچی پا معاشرہ کی یو مرض یو ناسور یو بیماری سر پورت کی لکه پتیرو کالونو کی
یو نوے وائرس ڈینگی وائرس متعارف شو. نو پدا سے وخ کے سائنسدانان اور ڈاکٹران راجمشی دہغد علاج اور دہغ وائرس دا پارا اینٹی وائرس ادویاتو جڑولو کوشش شروع کی. کلا کامیاب شی کلا ناکام. ہمدارنگی ابتدائے افرینیش نونی سا چکلنا پروردگار عالم کائناتو تا وجود ورکڑے دے کلا ہم چپ کائناتو کے دا انسانانو دا اعمالو فساد شروشی نفرتنا شروشی محبتنا رخصت واخلی کور کور کے شر و فساد خورشی قومنا جنگیگی امام او د مقتدیانو طبیعت ناسازوی دا حاکم او دا محکوم فرق پا ختم دووی الغرض بیماری غٹوی یا وڑوی دا پروردگار عالم طریقہ مبارک دادا چھے اللہ جل جلالہ دا حق معاشرے دا اصلاح دا پارا انبیاء کرام راو لگی بیا پیغمبر تا پروردگار عالم دا حق معاشرے دا اصلاح دا پارا او دا جڑولو دا پارا دا حق وائرس اینٹی وائرس دا ویانو جڑولو دا پارا پروردگار عالم حق پیغمبر لائیو کتاب ور کی اسمانی کتاب کرتے کرتے یو نبی لاڑشی نو اللہ جل جلالہ بل نبی راولی گی نو چھ بل لاڑشی اللہ بل راولی گی دغسد جناب محمد مصطفی احمد مجتبی سرور کائنات صلی اللہ علیہ وسلم زمانہ کے ہم فسادات ہو نفرت نو جگڑے وے بد امنے وے وڑی وڑی خبر باندے بے کالونا کالونا دشمنی آنے کولے اللہ جل جلالہ جناب محمد مصطفی صلی اللہ علیہ وسلم راول گلو اے دو کوئی برمول مسلمانانو میری ہر بات پہ ذرا غور کرنا دیر خلق شتدی چاغد علماء تقاریر او بیانات و دپارا صرف پدے نیت باندے ناستوی چیز خکلے آواز واورما زخکلی شیرون واورما زہغ چکنی چڑی خبر واورما کلا یو پسے بدے ردے انو کلا بل پسے بدے ردے کلا یو تا دم کی پلوڑس پہ کرنو کلا بل تا دم کی آسان خبر دا اخپلا مجمع کے ناست گیر چا پیر خپل ملگری فضا ہموارا الغٹو من الغٹے ولو کانا پیشو سر خوڑ لے خیب پیس کلی خبہ ترینا فضا دا او خقالین غڑ دلے دا کل صفہ کے ناستے ہچ قسم تا خطرہ جواب را کا خطرہ.
کلا یو باندی کی چڑو چالنا کلا بل باندی کی چڑو چالنا کلا یو پسے بدے ردے نو کلا بل پسے بدے ردے کلا یو لا دم کی او کلا بل لا دم کی لگ دا جناب محمد مصطفی او دا رب العالمین سنت او دا حق طریقہ لگ دا حق زمانی اصلاح تا لگو گرا لا انہم ہم المفسدون اللہ جل جلالہ د باز خلق و متعلق اعلان کئی چھ خبردار دیر خلق دا سشتا چا غبا ممبر و محراب باندے بر اجمانوی آغا بناستوی اعلان بکی چی انما نحن مصلحون یرجی مجھ سے زیادہ اصلاح کرنے والا کوئی نہیں میں سب سے اچھا مبلغ اور مصلح ہوں اللہ فرمی علا انہم ہم المفسدون اللہ فرمائی حسر سراچے اس سے بڑا مفسد دنیا میں اور کوئی جواب را کے دنا لوئے مفسد اللہ وی بلا نما خبرہ کولا دا پیغمبر علیہ الصلات والسلام دا نبوت نا اڑان دے دا سیدنا عیسیٰ علیہ الصلات والسلام نا رستو بگاڑ پیداش بدمنی پیدا شوا اختلافات راغلل دشمنیانے پیدا شوے ہر قسم تا نسازیانے پیدا شوے اللہ جل جلالہ جناب محمد مصطفی صلی اللہ علیہ وسلم راولے گلو اغلا لاغا نسخہ ورکڑا چھ کمی نسخے باندے پروردگار عالم اصلاح را وستل غواڑی قرآن کریم کے ٹولو ناول اقرأ بسم ربک الذی خلق قرآن کریم اول اعلان دے اقرأ بسم ربک الذی خلق وکو اول یج حکم د جہاد نازل لگ پزور جواب را کے اول یہ حکم د جہاد نازل اولی منزنا او د سنا نازل اولی رجی نازل اقرأ بسم ربک الذی خلق سب سے پہلے اپنے خالق کو پہچانیو چے ترچو پورے دے خالق پہ جندلے نہ دے کلا چے رب دے پہ جندلے نہ دے نو امن بچو پہ جانی خالق دے پہ جندلے نہ دے حاکم بچو پہ جانے خالق دے پہ جندلے نہ دے مشر و دکشر احترام بچو پہ جانے پیغمبر علیہ الصلات والسلام معاشر کے اعلانوں کو طول حجاز خلق را جمکڑل دا صفا غنڈے تا رواج دا سے ہو چھ کلا با اہم خبر کے دا خلق بے کوہ صفا ترا بلل پیغمبر علیہ الصلات والسلام ہم یو اعلان کول غواڑی اللہ جل جلالہ نسخہ را لے گلے دا امن و امان دا پارے فرمول را لے گلے دا محبتنو دا پارے فارمول را لے گلے دا نفرتنو ختم ولو دا پارے فارمول را لے گلے دا مشرو دا کشر احترام بحال کولو دا پارے نسخہ را لے گلے دا حاکمو محکوم پو یولو دا پارے نسخہ را لے گلے دا مورو پلار پہ جندلو دا پارے نسخہ را لے گلے دا پیغمبر علیہ الصلات والسلام ادرے دو ورتوئی چے اے خلقو کچری زدہ ہوا امام چے دے غر نشاتا دشمن را روان دے تاسوئی منے او کنام اگا خلقو ورتوئی چے اے محمد تا چرے دروغ ندیویلی تلوئی امانت دارے
ताना बेहतरीन अमानतदार नश्ता, ताना बेहतरीन रिश्तिने नश्ता। तचे चवाई मंगे खाम खामनु अगवर्त वैया अयुहन्नास कूलूला इलाहा इल्लल्लाह तुफलिहू। ए खल्कु टूलु आए ची निश्ता लायक द इबादत, निश्ता द नजर नियाज लायक, निश्ता द हाजतुनो परखवलो वाला, निश्ता मुश्किल कुशा, मगर सिर्फ और सिर्फ चोख दे अल्लाह रे। लगुन दे गौर के लगुन दे पैगंबर अलैहि सलातु वस्सलाम अल अहम फल अहम युवा कायदा दा द इस्लाम और द कानून अटोल नावल दे हगा खबर उशी छगा टोलो न ज्याता अहमदाम। मौलवियों से कहना चाहता हूं, हर जमात के मुतालिकीन से कहना चाहता हूं, मंगा सिर्फ और सिर्फ शीशी तरफ तरा बललो वाला यू, शीशी तरफ ता दावत वर कवलो वाला यू, कुरान तरफ कुरान दे इत्तेहाद किताब दे, कुरान द मोहब्बतुनो किताब दे, कुरान द मिनी किताब दे, कुरान द झगड़ो खत्म वलु किताब दे। पैगंबर अलैहि सलातु वस्सलाम टोलो ना अवल नारा ओ लगावला छे खालिको मालिक चोक दे। पैमानो आए दा खुई नू वीली चिनन न बाद बाफलने झंडा वो लगवे। जवाब राके यर जिनन न बाद बा सरा उष्ण झंडा जरूर लगवे, यर जिदे शात झंडा बा जरूर लगवे, यर जी तोरा झंडे छिनवी लगवले खबरे बवर सरा न कवे। जवाब राके पैमान वाया दा खुई नू वीली चे रफा देन बखा मखा कवे, पैमान वाया दा खुई नू वीली चे सूरत फातिहा नवाई मुंजवर पसीन कीगी। यरा जिसक तुनु वाला दासे दे, यरा जी दुआ गानो वाला दासे दे, यरा जी फलनी चीज वाला दासे दे, यरा पैंट शर्ट वाला दासे दे, यरा जी विख्तानो वाला दासे रे, यरा कलू गिरु वाला दासे रे। ना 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 या अय्युहन्नास कूलू ला इलाहा इल्लल्लाह, अगरचे बुत हैं इस कौम के आस्तीनों में, अगरचे बुत हैं इस कौम के आस्तीनों में, हमें है हुक्म अजान ला इलाहा इल्लल्लाह। तुम तो फूलों के खरीदार नजर आते हो, तुम तो फूलों के खरीदार नजर आते हो, मगर मेरे दामन में तो कांटों के सिवा कुछ भी नहीं। एद जमात शाह तो तौहीद व सुन्ना मुसलमानानो, एद पाकिस्तान मुसलमानानो, टिक दे खलक किसी कहानियां और दलगवाड़े, खलक ख्वागे खबरे और दलगवाड़े, खलक ख्वाग शिरुना और दलगवाड़े। जमंग्रीवान चिरी चिरी दे जमंग लमंश ले दलेदा, मुसलमानानो इत्तेफाको इत्तेहाद तबा दे, यहूदो नस्वारा यो मुठे दी, मुशरिकान यो मुठे दी, हिंदुआन दुल कुनु खुदा यानो इबादत कवे, जमा उस्ता खिलाफ यो मुठे दी। इसराइल रब्बुल आलमीन पो तौहीद बांधी ईमान न लरी, स्ता खिलाफ यो मुटे दी। दाहुम ला प्रेगदा यहूद जमा नस्वारा जमा हिंदुआन जमा इसराइल, दा टूल स्ता खिलाफ यो मुटे दी।
اے مسلمانا کد تشتت د انتشار شکار یې نو صرف تا د نفرتونو شکار یې خپلو مینځو کې نو صرف تا الله اعلان کوي واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا. اے خلقو زپ چمچ گرے باندھے ہم پوئے گما واللہ پالش باندھے ہم پوئے گما مالا رب دا سے جبرا کڑے دا چه زد ملیانو صفتو نشورو کما آسمان تبه اورا سوام هو اللہ سمرا فساد چه خور شوه ده د ملیانو نخور ده جناب محمد مصطفی اعلان کئی ومنهم تخرج الفتنة وفيهم تعود. کتابونو کی گندلی کل د ملیانو کار دے عوامو کی نفرتونا پیدا کول د ملیانو کار دے اختلافات جوڑول لگ پزور وایا د کلو جنگول د قومونو جنگول ولی د دپ بخیر کے خیر دے ہر جماعت نا زان لائی و نارا راوزی یو جماعت کی یو سویلے کی گی خواہ کی جماعت کی بل سویلے کی گی اللہ فرمائی واعتصموا بحبل اللہ جمیعا. جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تا اللہ جل جلالہ اعلان کئی قل پیغمبر علیہ الصلات والسلام تا کلا چی دا عقیدہ خبر اوی کلا چی دا ایمان خبر اوی کلا چی دا توحید خبر اوی اللہ حکم کئی قل تعالو الی کلمت سواء بیننا و بینکم اللہ نعبد الا اللہ. اے خلقو وخت داسې راغلی دی چې قرآن ته سرخ کته کول غواړي د جماعت شاعت توحید و سنت بل هیڅ مشن نشته. خلک حیران دي ټی وی والا انټرویانې اخلي تاسو څه اراده ده یره جی موږ اسمان ته د ختلو اراده ده راکټ هم تیار کړی دی کیوں اراده رکھتے ہو؟ اللہ اکبر سڑیا اللہ اکبر. ہم خاموش ہیں کہ برہم نہ ہو عالم کا نظام وہ سمجھتے ہیں ان میں قوت فریاد نہیں. علماء کرامو منگ ڈیرا حوصلہ اکڑا منگ ڈیر و جنگی دو منگ ڈیر و زوری دو منگا اولی دل چھے یو جماعت نا بل جماعت کے اتفاق و اتحاد ایوی صبح کے خوپریگ دا ایو کلی کے اتفاق و اتحاد زمنگا ملک خوپریگ دا یو کور کے اتفاق و اتحاد ولی زکا چھے منگا حقا بنیادی کتاب پرخے دے قرآن کریم کے پروردگار عالم کی دیشی دا سوکو وئی چی ارجی یو تپئے گی دا علماء نپئے گی. یاد و ساتے ہدایت ورک ولو والا سوک دے توفیق ورک ولو والا سوک دے اللہ جل جلالہ انسان تا دا وقت طریقہ خائے ورت وئی چی اے انسانا کلا چھ مانگ وقت کھائے اول بزما حمد و ثنا بیان کے الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین تمام صفتنا د خدائی توب چال ردی رب العالمین چی ساتن کے دا تمام مخلوقاتو دے الرحمن الرحیم دے او بیا کی دیشی دا چا خیالوی یر جی دنیا کے خود زکا اللہ الہ دے
زکا معبود دے چاغا لوی لوی خلق تول نشتا ڈیوائیڈ اینڈ رولز خبر دا فرعون مڑ دے احامان مڑ دے شداد نشتا نمرود نشتا اللہ فرمائی چے پورز دا قیامت باندے با آدم علیہ السلام نونی سا آخری انسان پورے ٹول مخلوق با موجود وی ہاغا لوئے لوئے مخالفین ہم لوئے لوئے انبیاء ہم لوئے لوئے اولیاء ہم بیا با ہم بادشاہ مالک یوم الدین بچوکوی مختار دورز دا قیامت بچوکوی حکومت و بادشاہی بد چالاس کیوی بخلو نبخلو اختیار بد چاوی اللہ جل جلالہ فرمائی چی ٹک دا قرآن بول ولے ٹک دے مدرسے تب لارشے یونیورسٹیان باہم ول ولے دکتور باہم وکے مفسر باہم جوڑ شے مناظر باہم جوڑ شے اللہ فرمائی چے مانا دے سوال دے ہدایت کڑے نوے ہدایت ورک ولو والا بل ذات علم سرا ہدایت تڑلے نوے کتابونو سرا ہدایت تڑلے آو ویلی ضروری دی خو بیا بہم دا اللہ حمد و ثنا نباد اللہ سر بوادو اکو کی ایاک نعبد و ایاک نستعین اے اللہ ز صرف اور صرف تا عبادت کو ما عبادت کی بتا سر بل شریک یعنی سمانا آگا ہندوان آہاگا سکان آہاگا غیر مسلمین آہاگا خلق چیاگا استاد دین ہم دشمنان دی استاد ملک ہم دشمنان دی آہاگا اسرائیل عقیدہ با ستا عقیدہ نوی ستا با اعلان داوی ایاک نعبد اے اللہ زو صرف اور صرف دچا عبادت کو مام و ایاک نستعین اے اللہ اٹم بمبا تیار او مزد اسلام او د ملک د حفاظت د پارا فوجنا بتایا رو مزد اسلام او د ملک د حفاظت د پارا ٹریننگنا باخپلو ادارو لا ورکو ما د اسلام او د ملک د حفاظت د پارا او پروردگار عالم مدد بد چان غواڑما ایاک نعبد و ایاک نستعین بہرحال خبرہ میں کولا پیغمبر علیہ الصلات والسلام طول امتا اول نہ اول د توحید دعوت ورک چے خلقو خالق و مالک سوک دے مشکل کشاد سوک دے حاجت روا چوک دے اولاد ورک ولو والا چوک دے فتح او د شکست نصیب ولو والا چوک دے پیغمبر علیہ الصلات والسلام نسخہ پیش کڑا د مینی نسخہ د محبت نسخہ د دشمنیو د ختم دلو نسخہ اے مسلمانانو چی ترچو پوری مو قرآن سینے سرا ندے جنگا والے مولانا حسین احمد مدنی رحمہ اللہ کلا چی انگریزانو جیل تواچاو جیل نپس دیو بند تراغے ڈیر علماء کرام جمعو او دے پا گیٹ راننا وطو اٹولو ناول خبر داو کرا چی میں نے قید کی تنہائیوں میں سوچا ہے کہ آخر مسلمان ذلیل اور خوار کیوں ہے چو جدا چی مسلمان خوار و ذلیل دے چو جدا چی مسلمانان سرد دے چی قرآن ویلی دی چی وانتم الاعلون ان کنتم مؤمنین سرد دی ولی مسلمان ذلیل دے وی دا غور کولو نباد زپ دی نتیجے باندے ورسے دما چی مسلمانانو ترچو پورے قرآن عام کڑے نوی عمر پورے داد زلالتو دا بے اتفاقیو نخلاص دلے ٹول دنیا کم زیتا ورسے دا
تاسو بنی اوری دلی چی امریکا کے اختلاف دے اوری دلی مدی لوی حکومت دے یر جی برطانیہ کے اختلاف دے لوی حکومت دے درخ بے پا اعتبار چین کے اختلاف دے لوی حکومت دے درخ بے او دا افرادو پا اعتبار خوچے کلا گورے مسلمانانو کے جنگ دے کلا گورے مسلمانانو کے نفرتو ندے او دا ہر قوت شاتا یو ملا ولار دے ہر قوت شاتا یو ملا ولار دے تو چھے ہر خبرہ کوے تو چھے ہر یو شے ازمائے دا گورا یاد ساتے دیر تلخ حقیقت دے کہ دیشی پڑیرو خلقو بخن لگی ہو منگا دا سرگند وایو چھے جماعت شاہ تو توحید و سننا کو شش دارے چھے علماء کرام خلق لا دے امن نسخہ قرآن پیش کی کچر قرآن نا علاوہ منگ نورو کتابونو تفصیلونو کی لاڑ شو متحد کے دلے متحد کے دلے نشو ہر زی کی چیوا واقعہ اوشی پلار ولے گی زویل سا پیڑا ور کی یائے مڑ کی یائے بیا دبیو کی پلار نے پختنو کا چلک دا زوی دے پا مجمع کے وہا سپکے دے ورتا ہوئے دا خود خو نکڑو چر جی ما دا علماؤ نا پختنہ کڑی دا زدا سی کارو نا نکوم چرتا دے کڑی دا ایر جی آگا پلانیزے کے لو یا علم دے یوازی سقات ندے یوازی شمی ندی یوازی نور اختلافات ندی ہر یو شے منگا جوڑ کڑے دے ہر یو شے جماعت شاعت و توحید و سننا کوشش دا دے چھے ہر چنا بالا تر ہو کر ہر چنا بالا تر ہو کر منگ چشے و منو لگ پزور و آئے چشے و منو قرآن ہر چشی نا بالا تر دا لسانیت دا عصبیت اگا علم نا میں پختنا کڑی دا او کزوے و لگی دا پلار لے سپیڑا ورکڑا نو ہم چی تا پوستے کئی یو ملوانی باور تاویلیوی چی مڑا دا پلار دے او کدا بلد چی دے ورکوالا یو غرب چی دے ہوئی چی آفرین وڑا وڑا مثالونا در کوم غٹ غٹ مثالونا موجود دی او بیاو منگوائیو انما نحن مصلحون خلق و ایاک نعبد و ایاک نستعین امی سڑی قرآن وے لے دے دے جماعت شاعت و توحید و سننا آواز اورے دلے دے بلکہ دے مسلمانانو آواز اورے دلے دے چھ زمان زکے ویم چھ ایاک نعبد و ایاک نستعین منگا سرد دی چھ جانتا علماء وایو منگورت ویو چھ ناجی داسی خبرہ ندا پلانی کتاب کی داسی راغلی دی لوئی کتاب پہ فلانی لیکے لے دے وسڑیا ملیانو پچشی کتاب انہیں دی لیکے لی پہ ہر خبر ای کتاب لیکے لے ہر خبر اشتا صفا کول غواڑی تامو سی زنو نبالا تر ہو کر پچشی ایمان راوڑل غواڑی متحد کے دل غواڑی محبتون پیدا کول غواڑی بہرحال اللہ جل جلالہ پیغمبر علیہ الصلات والسلام تا دا محبتونو او دا توحید او دا وحدت فرمولا ورکڑاغا چشیو تعالو الی کلمت سوائم بیننا و بینکوم اے دا تمام دنیا مشرکینو اے مخالفینو راشے دا سے کلمی تا چتا سوئے ہم منے منگے ہم منو تے ہم پی ایمان لرے زہ ہم پی ایمان لرما پا ایمان وایا نن ٹولونا اتفقی کتاب چشے دے کتاب انزلناہ الیک لتخرج الناس من الظلمات الى النور داد بدم نیو تیارے داد اختلافاتو تیارے داد دشمنیو تیارے داد شرکیاتو تیارے داد بدعاتو تیارے دا بصرف اور صرف پچشی باندھ ختمی گی لگ پزور ہوا ہے پچشی بختمی گی ڈیرے خلے ڈیرے خبرے زبد چاہ خلے تا برغیلے جڑاؤں میں
هر جماعت و هر مولانا سبیل خبر راوزی منگستڑی شویو اصلاح کرتے کرتے توحید اور وحدت کی طرف دعوت دیتے دیتے لوگوں نے ہمیں پتہ نہیں کیا بنا دیا. کمی علاقے لچیزو مقصد مداوی چی خلق تا دعوت دا توحید و دا وحدت ورکو مخ کے نادا سے نفرتونو جال خلقو خور کڑے وی چیر جی پتہ نشتا چی شہر روان دے. اللہ اکبر دا پراپیگنڈے او دا فتنے یو بل پس بد رد ویل دا مسائلو حل دا مسائلو حل. زمنگ دا شیخ القرآن استادنا المحترم زمنگ دیر لوئے قدردان مفسر قرآن شارح حدیث ماہر اسماء الرجال شیخ القرآن مولانا سلطان غنی عارف شہید رحمہ اللہ یو باغ لگولے و دیرو کالونو نمومینوا ارادم وا چھ حق کم بوٹے لگولے دے اغه د کمی مدرسې بنیاد یې خیره اغنا چې کم یتیمان بچی پاتې اغنا چې کم خپل شاگردان پاتې چې منګا ورشو د هغوی پسړونو باندې مرهم او پټه ولګو اغه لا تسلی ورکو اغه تا د الله دین بیان کو اغه نه خبره واورو خلکو تا د محبت پیغام ورکو. کلا هم چې رزو خلق رکاوٹونا جوڑوی کلا ہم چر ازو خلق منگتا بلا شکل را چھئی. اللہ اللہ آخری خبر قوم شیخ القرآن مولانا سلطان غنی عارف رحمہ اللہ پبارکی یو چو اشعار وائم. لو محدث و محقق شیخ القرآن لاڑو لوئے محدث و محقق شیخ القرآن لاڑو ماہر دہر فن بہادر ابو سلمان لاڑو د شرک بدعت جرڑی اوستے توحید یہ خور کڑو د شرک بدعت جرڑی اوستے توحید یہ خور کڑو دخپل عقبا کور آباد کڑو لجہان لاڑو شکر فخر کوا باغ و ورسان یشت ڈیر شاکر فخر کوا باغ و ورسان یشت ڈیر مقام د فخر نصیب شو چھ شہید و مسلمان لاڑو. الحمدللہ اغچی کما ونا او کم بوٹے لگولے و آغا یو مقام تا ورسے دو. الحمدللہ وارثان یشتا دا سلطان غنی عارف شہید رحمہ اللہ صرف اور صرف دا تمنا وا دا جماعت شاعت و توحید و سننا صرف اور صرف دا دعوت دے تعالو الی کلمتین سوائم بیننا و بینکم اے خلقو حق لارے طرف تراشے حق کتاب طرف تراشے حق دعوت طرف تراشے چاگے کے کامیابی داؤں چی ترچو پورے مو قرآن سینے سر ندے جنگ والے ترچو پورے مو دا نسخہ عمل کے ندر آوستے. ڈاکٹر دیر آلہ نسخہ در تولی کی چی پغاڑا باندے کی ور سر جوڑے گے لگ لسنا پور تک چھ چو کوئی چھ جوڑی گور سر ڈیر لی و نشتا دا ڈاکٹر نسخہ اعلی ترین ڈاکٹر چھ نسخہ ولی کی پغاڑے چھ گرزوی سڑے جوڑی گی کیا نا نہیں جوڑی گی مڑا پمٹے چھ وتاڑے بیا خو بیخی پکار کی گی او کپ کھیٹے وتاڑے او سڑیا دی مولیانو کم سو نکڑل خزی بچے کی گی ویچی دی دی شیتا سو آئے تا سدا پا تون سروی وطا وطا دے انہا للہ دا قرآن کریم کم بیزتی دا چھ منگو نکڑا
او په دغه خبره زمنګ جنگونه دی ټول عمر. نو ښه خبره نه ده چې قران کریم درسونه وایو، الکه ښه خبره دا او کنه؟ نن نه بعد با موږ تاسو په جماعتونو کې د جګړو او د فسادونو په ځای صرف اور صرف قرآن درسونه وایو او کنه به وایو؟ کم چا کلی کې چې درس قرآن نه وي بل کلی ته به درس قرآن لزو کنه بزو؟ نه مړه لاسونه پورته کې غولول مه کوئ. جماعت شاعت و توحید و سنت سٹیج نه اوسه پورې تاسو نه چا چنده غوښتې ده چې څوک وایي چې غوښتې ده لاس پورته کړه؟ تاسو نه یې ووټ غوښتې ده؟ تاسو نه یې نوټ غوښتې ده؟ او تاسو یې دا سیاسی پارټیانې چې کمی دي د ډېرو خلکو دا شک ته یاري جی تم لوگ کیا ارادہ رکھتے ہو؟ منگ چوک منع کری دی چی الکا تا پا دی الیکشن کے ایسا ما اخلا منع کری مو دی خدای وکا چی لس وٹونا جوڑ کے آرے وی پر ٹھیلے ور کی داندلی او درو خواسم ستا سکار دے پیوی دروازے وزے او پا بل ننوزے یو مم خوشحال کری بل مم خوشحال کری ووٹ مو کلے وطا چولے نہ ہم نورم خوشحال کری منگ دے طویلی دی چی بد دی کری دی چی چکے اخپل بکے من کل استاد دی خبرو خلاف کڑے دے چی تپلانی سر مکنہ او تفلان منگ دا ویو چی قرآن کریم جماعت شاعت و توحید و سنان و جوانان و علماء و نزدکام قرآن کریم کے طریقہ دا معاشرت زدکا ٹولی دنیا سرا کے نا پاسا قرآن کریم کے طریقہ دا مین محبت زدکا ٹولی دنیا سرا غمین محبت کوا قرآن کریم کے دا پلار و دا مور و دا مشران و خدمت زدکا بیا ٹول عمر دا حق خدمت کوا دا ہر سیز طریقہ قرآن کریم و سنت مبارکہ کشتا زمنگا اللہ و رسول ہر چھ طریقے خود لی دے او کنا جواب راکے زمنگا اللہ و رسول دا ہر چھ طریقے خود لی دے او کنا منگلے دا ہر چیشی چلونا خود لی دے او کنا ہر یو فیلڈ کے منگلہ رہنمائی را کڑے دا او کنا قرآن کریم مکمل ضابطہ حیات دا او کنا منگ ویو چی ہر کار چی کئے پا بصیرت اوکا قرآن زدکا قرآن زدکا بیا کوا کی دیشی چوک دا ہوئی چی ری جی ہر کار سنگی قرآن کی زدکا پیغمبر علیہ السلام دا زمانی وا وڑا گونی واقع در تا بیانو رسول اللہ صلی اللہ علیہ وسلم تا یو سڑے راغے ورطا ویوی چی اے دا اللہ رسولہ زکلی موی الغوارم مسلمان ایگم اغور تا کلیم دا شہادت ویلا مسلمان شو سڑے کے ناست جماعت کے جان سرا کریری بھی سوچو نہ کئی مسلمان خوشوے چشے بکے اس بالآخر ماسپخین مانز و خراغ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم پسی مونز وکو بیا کے ناستا آخر یہ زڑکے راغلا چھے جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا پختناو کا ورتوئی چھے اے دا اللہ رسول ز مسلمان شم خوز یرے گما چھے کچرے دا سے ناستم مانب بیا گناوشی سڑے چھے فارغ وی گناہنو سچو نکی اگور توئی چھے اے دا اللہ بندہ تا پا صحیح نیت باندے کلمہ ویلے داو کا نام اغور تا ہوئے چھے آو دا اللہ رسولہ ما بالکل پا اخلاص باندے کلمہ ویلے دا بیائی ور تا او فرمائل چھے تا ما پسے پا اخلاص مونج کڑے دےو کا نام اغور تا او فرمائل چھے بالکل ما پا اخلاص تا پسے مونج کڑے دے ور تا ہوئے چھے زا بیا بتانا گناہ نکی زکچ ان الصلاة تنہا عن الفحشاء والمنکر منزونا سڑے دبدو چارو نمانا کئی خوچی منزوی چشیوی چکلات دا اللہ پا خبرو پوئے گے منزوی اللہ سارا خبری دی اوری دلی مو دی منز اللہ سارا خبری دی چاوری دلی دیرو اوری دلی نو دا بات سنگا خبری چی پی پوئے گے نا
یرا شکو مشکایو زی شوی دی او پا یو بل خبرو پویگی نا جگڑ ایرانش. زبان یار من ترکی است ولی ترکی نمیدانم، الہی بیاید زبان در دہان من. دا اللہ پا خبرو باندی عربی باندی چھ پویگی نا پا مانے نا پویگی نو بیا با دغ سے کرو نکیگی لکا چھ منگتا سو نکیگی. یو دے شاد جب دا ستڑشوا دا علماء ستڑشوش پی تکالو نام زمنگا مشران زمنگا اکابرین بانی جماعت شاعت التوحید و سنہ شیخ القرآن الامام محمد طاہر نور اللہ مرقدہ رو رو کر گس گس کر تڑپ تڑپ کر پولی دنیا تے دا خبر رسولو کو ششوک علماء چے کما تخفہ ورکڑات بدلے بے چوک ورکئی ہر چے چیز دے ہوئے ورپسے ہوئے. نن ہم دا جماعت شاعت التوحید و سنہ زمنگا دا استاد محترم شیخ محترم امیر محترم مولانا محمد طیب طاہری دامت برکاتو ہم پسر پرستے کی چی کم جماعت تے مقصد صرف اور صرف سدے تعالو الی کلمت سوائم بیننا و بینکم اللہ نعبدا الا اللہ. وہ سنبل ہیچ مقصد نہ دے، ایت ضرورت نشتا چی خلق کیا ارادہ رکھتے ہو، بس دغا ارادہ لرو چی خلقو تا قرآن ہوائیو چی ہوائیو بس دا خیر ارادہ دا کلا چی قرآن اولوستلے شو تمام خبر انشاءاللہ بیا حل کی. بہرحال خبرہ میں کولا صحابی تا پیغمبر علیہ السلام فرمائی چی بس تانا با گناہ نکی گی مزے کوا. اگو تی چی یا رسول اللہ چی کار رہتا مقرر کا چی چی کار خومی وی، اگو تی چی مخ کے دے چی کول وی چی یار جی کار رہتا مقرر کا وی نانا مخ کے دے چی کول، اگو تی چی یار جی ڈاکے میں اچھا ولی ویزا دے اسلام دا پارا ڈاکے اچھا وا. اگا حیران شا چھے اسلام دا پارا سنگا ڈاکی، اسلام خود ڈاکو دین نہ دے. وہ تیچھے یا رسول اللہ پوئے نشوم، آغو تاوی چھے مسلمانان مشرکین مکہ نیولی دی کورنو کے تڑلی دی بندیوان کڑی دی، آغوی ور سرا مظالم کئی، لارشا سراغ و لگوا چستا دا وطن مسلمانان کما کما علاقہ کی بندی آغو علاقو کیا آغو کورونو نیراو چت کرائے والا. بس را پٹاوائی کلا یو را پٹاوائی کلا بل را پٹاوائی دا ڈاکی اچھاوا. اگوی سیدہ لارو مکہ کی یوزے کی روان دے محلہ کی اخپلا ما شقائی وا چکل دے مسلمان نو آغی سر دیر امینوا او آغی چو ورزو نا دالی دلے نو دیر اتگی وا دس پگمی پرنائی اولی دا چپلین کی خان را گلے دے کور نا راو اتا ور پسی او دا ور پسی رازی او دے تیرے وس گیر لگئی. آغا ور باندے پویشو آغا ور توائی چی مخ کے خوبت تا تمناکا ولا دمیلاوی دو تبا مخ کے رات لے اوس غو زدر پسی ڈاندہ شما زدر پسی درزم تو ولی شا تزے. آغا ور توائی چی نانا بس ز پہق چا عاشق شوئے ما چی اوس دبل چا عشق زما پزڑ کی زائے وی چی تدمرا لوی مل ما وکور تبیائی اول غول دی صفا کا لخشا کا. اللہ کلا زڑتا کزول غواڑی نو ٹولی غیر حقیقی مینی بتے ہو باسے بس اللہ سرا بداسی مینو کے چی من تو شدم تو من شدی من تن شدم تو جان شدی تا کس نگوید باد ازی من دیگرم تو دیگری. نو قرآن کریم دے چیز دکا بیا با دا ٹولو کارونو چل در تا وخائی بیا با آغا کار دا قرآن مطابق کئی تب ور تا ڈاکا وائی خواغبا عبادت وی بیا.
انشاءاللہ قرآن بس دکو کنا انشاءاللہ زڑم غواڑی چھ دیر صدر سر ہوائیم خوچون کی د ډیر و بیاناتو یو زے بل زے تا دتللو پا وجہ ہر زے کی یو یو دوا بیانونا کولو پا وجہ ستڑی ستو من او مریوا کی ہم تکلیف دے امید دے چھتا صبح نخفہ کیے گئے سعیدہ انشاءاللہ کنا عزیزانو یاد و ساتے د ملک امن و امان د کرونو مینا محبت د مسلمانانو اتفاق و اتحاد د پارا واحدہ فرمولدا چې دا الله کتاب الولو او دا الله په کتاب عمل وکو اخپل چا پر چل کې خپل فزارا وستلو د پارا د علم او د قران عام کول ضروری دی الله دیو کی چې زمنګ ستاسو دا تمنا پوراشي واخر دعوانا ان الحمد لله رب العالمين درود شریف وای اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد یا اللہ د حضر جمع ایمان کامل نصیب کا یا اللہ کمزے پوری چی آواز زی چا ور تغگنی ولی دنیا و اخرت خیستہ کا یا اللہ ہر چوک چی پہر نیت را غلی دی قدمونے نے کہتا لو کی واچوا یا اللہ چاہم چی لاس پر تکڑے دے زڑا حاجتون شرعی پورا کا یا اللہ چی چاہم لاس پر تکڑے دے گناہون معاف کا یا اللہ کد چا ودون نشتا نکمل ودون ور تنصیب کا اے اللہ کد چا ولاد نشتا نکمل اولاد ولور کا یا اللہ کا سوک بیماران دی شفائے کامل عاجل للدین ورت نصیب کا یا اللہ زمنگ استاد زمنگ مشر شیخ القرآن شہید مظلوم سلطان غنی عارف شہید رحمہ اللہ قبر منور کا یا اللہ غلوی سفر پہ خوشحالے کا یا اللہ دہاغ برکتنا ددپ زمن و باندھ کیک دا یا اللہ دہاغ پکلی و پقوم باندھ رحمتنا نازل کا یا اللہ چھ چاہم لاس پر تکڑے دے ہر حاجت راوڑے دے زڑکی یا اللہ حاجات شرعیہ پورا کا یا اللہ چاہم چھ دے انتظامات کڑی دے دے جلسے منڈا ترڑے کڑے دا تاوان کڑے دے چا شمیانی لگولی دی چا پکستڑی کڑی دی چوک اورے دو ترہ غلے دے سوک پیرے ترہ غلے دے یا اللہ دا ٹولو زڑا حاجتون شرعی پورا کا یا اللہ چاہم چھ دے توحید دا آواز دا پارا ہر قسم محنت کڑے دے یا اللہ دے آواز دا لگولو سرے تعاون کڑے دے یا اللہ دنیا و آخرت خیستہ کا یا اللہ کم و افسرانو چھ پدے کی تعاون کڑے دے یا اللہ زڑنے خوشحال کا الہ العالمین زڑا حاجتون شرعی پورا کا یا اللہ کم و افسرانو چھ دے رکاوٹ ختمولو کوشش کڑے دے یا اللہ دنیا و آخرت خیستہ کا یا اللہ پدی کلی و پدی قوم رحمتون نازل کا یا اللہ زمنگ ملک امن راولا یا اللہ زمنگ ملک امن راولا یا اللہ کچوک غواڑی و کن غواڑی زمنگ د مل قانون قرآن کا یا اللہ کچوک غواڑی و کن غواڑی زمنگ د مل قانون قرآن کا اللہم ربنا آتنا فی الدنیا حسنة و فی الآخرة دا ټول مرګری وداعيا الى الله باذنه وسراجا منيرا اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الذين آمنوا ولم يلبسوا إيمانهم بظلم أولئك لهم الأمن وهم مهتدون آمنت بالله صدق الله العظيم خدا ہر مشکل میں خود مشکل کشا ہے اپنے بندوں کا
خدا ہر مشکل میں خود مشکل کشا ہے اپنے بندوں کا، کسے بندے کو میں مشکل کشا کہہ دوں یہ مشکل ہے، وہی خالق وہی مالک وہی مشکل کشا سب کا، وہی خالق وہی مالک وہی مشکل کشا سب کا، وہی ایک غوث اعظم ہے یہی للکار دیتا جا۔ درود شریف ہوا ہے، اللہم صلی علی محمد وعلی آل محمد۔ عزیزانو دا کوئی برمول او دا گرد و نواح مسلمانانو مشرانو کشرانو رونو خصوصاً د جماعت شاعت و توحید و سننا اکابرین و علماء و کارکنان و نوجوانان و کچرے گیر چاپیر د دنیا حالات باندے غور وکو، ٹول دنیا چاپیر چل ناقلار دے، ہر طرف تا فسادات او فتنی خریدی، او زما د کم پوئے مطابق ډیر معمولی عقل والا مالک هم د دې بے سکونے او دے فساداتو او د نقلارے او د بدمنے ادراک کولیشی، کلا چی پا معاشرہ کی یو مرض یو ناسور یو بیماری سر پورت کی، لکه په تیرو کالونو کی یو نوے وائرس ڈینگی وائرس متعارف شو، نو پدا سے وقت کے سائنسدانان اور ڈاکٹران راجمشی دا هغه د علاج او دا هغه وایرس د پارا انٹی وایرس ادویاتو جوړولو کوشش شروع کی، کلا کامیاب شي کلا ناکام، همدارنګه ابتدائے افرینیش نونی سا چکلنا پروردگار عالم کائناتو تا وجود ورکڑے دے، کلا هم چپ کائناتو کے د انسانانو د اعمالو فساد شروشی، نفرتنا شروشی، محبتنا رخصت واخلی، کور کور کے شر و فساد خورشی، قومنا جنگیگی، امام او د مقتدیانو طبیعت ناسازوی،
د حاکم او د محکوم فرق په ختمې دوی الغرض بیماری غټوي یا وړوي د پروردگار عالم طریقه مبارکه دادا چې الله جل جلاله د هغه معاشره د اصلاح د پارا انبیای کرام راولیږي بیا پیغمبر ته پروردگار عالم د هغه معاشره د اصلاح د پارا او د جوړولو د پارا د هغه وایرس انٹی وائرس دا ویانو جڑولو دا پارا پروردگار عالم حق پیغمبر لایو کتاب ور کی اسمانی کتاب کرتے کرتے یو نبی لاڑشی نو اللہ جل جلالہ بل نبی راولی گی نو چھ بل لاڑشی اللہ بل راولی گی دغسد جناب محمد مصطفی احمد مجتبی سرور کائنات صلی اللہ علیہ وسلم زمانہ کے ہم فسادات ہو نفرت نو جگڑے وے بد امنے وے وڑی وڑی خبر باندے بے کالونا کالونا دشمنی آنے کولے اللہ جل جلالہ جناب محمد مصطفی صلی اللہ علیہ وسلم راول گلو اے دو کوئی برمول مسلمانانو میری ہر بات پہ ذرا غور کرنا دیر خلق شتدی چاغد علماء تقاریر او بیانات و دپارا صرف پدے نیت باندے ناستوی چیز خکل آواز واورما زخکل شیرون واورما زہغ چکنی چڑی خبر واورما کلا یو پس بدے ردے انو کلا بل پس بدے ردے کلا یو تا دم کی پلوڑس پہ کرنو کلا بل تا دم کی آسان خبر دا اخپلا مجمع کے ناست گیر چا پیر خپل ملگری فضا ہموارا الغٹو من الغٹے ولو کانا پیشو سر خوڑ لے خیب پیس کلی خبہ ترینا فضا دا او خقالین غڑ دلے دا کل صفہ کے ناستے ہچ قسم تا خطرہ جواب را کا خطرہ کلا یو باندی کی چڑو چالنا کلا بل باندی کی چڑو چالنا کلا یو پسے بدے ردے نو کلا بل پسے بدے ردے کلا یو لا دم کی او کلا بل لا دم کی لگ دا جناب محمد مصطفی او دا رب العالمین سنت او دا حق طریقہ لگ دا حقی زمانی اصلاح تا لگو گرالا انہم هم المفسدون اللہ جل جلالہ د باز خلق و متعلق اعلان کئی چھ خبردار دیر خلق دا سشتا چا غبا ممبر و محراب باندے بر اجمانوی آغا بناستوی اعلان بکی چی انما نحن مصلحون یرجی مجھ سے زیادہ اصلاح کرنے والا کوئی نہیں میں سب سے اچھا مبلغ اور مصلح ہوں اللہ فرمی علا انہم هم المفسدون اللہ فرمائی حسر سراچے اس سے بڑا مفسد دنیا میں اور کوئی جواب را کے دنا لوئے مفسد اللہ وئی بلا نما خبرہ کولا دا پیغمبر علیہ الصلاة والسلام
د نبوت نا وڑان دے د سیدنا عیسیٰ علیہ الصلات والسلام نا رستو بگاڑ پیداش بدمنی پیداشوا اختلافات راغلل دشمنیانے پیداشوے ہر قسم تا نسازیانے پیداشوے اللہ جل جلالہ جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم راولے گلو اغلا اللہ آغا نسخہ ورکڑا چھ کمی نسخے باندے پروردگار عالم اصلاح را وستل غواڑی قرآن کریم کے ٹولو ناول اقرا بسم ربک الذی خلق قرآن کریم اول اعلان دے اقرا بسم ربک الذی خلق وکو اول یہ حکم د جہاد نازل لک پزور جواب را کے اول یہ حکم د جہاد نازل اولی منزنا او د سنا نازل اولی رجی نازل اقرا بسم ربک الذی خلق سب سے پہلے اپنے خالق کو پہچانیو چے ترچو پورے دے خالق پہ جندلے نہ دے کلا چے رب دے پہ جندلے نہ دے نو امن بچو پہ جانی خالق دے پہ جندلے نہ دے حاکم بچو پہ جانی خالق دے پہ جندلے نہ دے مشرد کشر احترام بچو پہ جانی پیغمبر علیہ الصلات والسلام معاشر کے اعلانو کو طول حجاز خلق را جمکڑل د صفا غنڈے تا رواج دا سے او چھ کلا با اہم خبر کے دا خلق بے کوہ صفا ترا بلل پیغمبر علیہ الصلاۃ والسلام ہم یو اعلان کول غواڑی اللہ جل جلالہ نسخہ را لے گلے دا امن و امان د پارے فرمول را لے گلے دا محبتونو د پارے فارمولا را لے گلے دا نفرتونو ختم ولو د پارے فارمولا را لے گلے دا مشرو د کشر احترام بحال کولو د پارے نسخہ را لے گلے دا حاکم و محکوم پویا ولو د پارے نسخہ را لے گلے دا مورو پلار پہ جندلو د پارے نسخہ را لے گلے دا پیغمبر علیہ الصلات والسلام ادرے دو ورتوئی چے اے خلقو کچری زدا ہوا امام چے دے غر نشاتا دشمن را روان دے تاسوئی منے او کنام اگا خلقو ورتوئی چے اے محمدا تا چرے دروغ ندیویلی تلوئی امانت دارے تانا بہترین امانت دار نشتا تانا بہترین رشتینے نشتا تچی چوائی منگے خام خامنو اغور توئی ایوہ الناس قولو لا الہ الا اللہ تفلحو اے خلقو ٹولو آئے چھ نشتا لائق دا عبادت نشتا دا نظر و نیاز لائق نشتا دا حاجتنو پرکولو والا نشتا مشکل کشا مگر صرف اور صرف چوک دے اللہ رے لغن دی غور وکے لغن دی پیغمبر علیہ الصلاۃ والسلام الاہم فالاہم یو قاعدہ دا دا اسلام او دا قانون چھ اٹول و ناول دے ہگا خبر اوشی چھ اگا اٹول و نزیاتا اہم دا مولویوں سے کہنا چاہتا ہوں ہر جماعت سکے متعلقین سے کہنا چاہتا ہوں منگا صرف اور صرف شیشی طرف ترا بللو والا یو شیشی طرف تا دعوت ورکولو والا یو قرآن طرف تا
قرآن دے اتحاد کتاب دے، قرآن د محبتونو کتاب دے، قرآن د مینی کتاب دے، قرآن د جگڑو ختم ولو کتاب دے. پیغمبر علیہ الصلات والسلام ٹولونا اول نارا لگا ولا چھ خالق و مالک چوک دے. پیمان وائے دا خوی نو ویلی چھ نن نباد با فلنے جنڈا ولگوے. جواب راکے یر جی نن نباد با سراوشن جنڈا ضرور لگوے، یر جی دی شاعت جنڈا با ضرور لگوے، یر جی تورا جنڈے چھ نوی لگولی خبرے باور سران نکوے. جواب راکے پیمان وایا دا خوی نو ویلی چھ رفا یدین بخا مخا کوئے، پیمان وایا دا خوی نو ویلی چھ سورت فاتحہ نوائی منزور پسی نکی گی. یرا جس کا تنو والا دا سے دے، یرا جی دعا گانو والا دا سے دے، یرا جی فلنی سیز والا دا سے دے، یرا پینٹ شٹ والا دا سے دے، یرا جی ویختانو والا دا سے دے، یرا کلو گیرو والا دا سے دے. نا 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 یا ایوہ الناس قولوا لا الہ الا اللہ، اگرچہ بت ہیں اس قوم کے آستینوں میں، اگرچہ بت ہیں اس قوم کے آستینوں میں، ہمیں ہے حکم اذان لا الہ الا اللہ. تم تو پھولوں کے خریدار نظر آتے ہو، تم تو پھولوں کی خریدار نظر آتے ہو، مگر میرے دامن میں تو کانٹوں کے سوا کچھ بھی نہیں. اے د جماعت شاعت و توحید و سننا مسلمانانو، اے د پاکستان مسلمانانو، ٹک دے خلق کسی کہانیان اور دلغواڑے، خلق خوگے خبرے اور دلغواڑے، خلق خوگ شیرونا اور دلغواڑے. زمنگ ریوان چری چری دے، زمنگ لمنش لے دلے دا، مسلمانانو اتفاق و اتحاد تبا دے. یہود و نسوارا یو مٹے دی، مشرکان یو مٹے دی، ہندوان دل کنو خدا یانو عبادت کوے، زما استا خلاف یو مٹے دی. اسرائیل رب العالمین پو توحید باندی ایمان نلری، ستا خلاف یو مٹے دی. دا ہم لا پریگ دا یہود جمع نسوارا جمع ہندوان جمع اسرائیل، دا ٹول ستا خلاف یو مٹے دی. اے مسلمانا کد تشتت و د انتشار شکار یہ نو صرف تا، د نفرتونو شکار یہ خپلو مینزو کے نو صرف تا. اللہ اعلان کئی واعتصموا بحبل اللہ جمیعا ولا تفرقوا. اے خلقو زپو چمچ گرے باندھے ہم پوئے گما، واللہ پالش باندھے ہم پوئے گما. مالا رب دا سے جبارا کڑے دا چھ زد ملیانو صفتو نشورو کما، آسمان تبے اورا سوام. ہو اللہ سمرا فساد چھ خور شوے دے د ملیانو نا خور دے. جناب محمد مصطفیٰ اعلان کئی ومنہم تخرج الفتنة وفیہم تعود. کتابونو کی گندلی کل د ملیانو کار دے، عوامو کی نفرتونا پیدا کول د ملیانو کار دے، اختلافات جوڑول لگ پزور وایا، د کلو جنگول د قومونو جنگول. ولی د دپ بخیرے کے خیر دے، ہر جماعت نا زان لائی و نارا راوزی. یو جماعت کی یو سویلے کی گی، خواہ کی جماعت کی بل سویلے کی گی. اللہ فرمائی واعتصموا بحبل اللہ جمیعا،
جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تعالی جل جلالہ اعلان کئی قل پیغمبر علیہ الصلات والسلام تا کلا چی دا عقیدے خبروے کلا چی دا ایمان خبروے کلا چی دا توحید خبروے اللہ حکم کئی قل تعالو الی کلمتین سوائم بیننا و بینکم اللہ نعبد الا اللہ اے خلقو وقت دا سے راغلے وے چھ قرآن تا سرخ کتک والغواری دا جماعت شاعت و توحید و سننا بل حچ مشنشتا خلق حیران دی ٹی وی والا انٹرویانی اخلی تاسو چھ ارادہ دا یہ رجی منگ اسمان تا دا خطلو ارادہ دا راکٹم تیار کڑے دے کیوں ارادہ رکھتے ہو اللہ اکبر سڑیا اللہ اکبر ہم خاموش ہیں کہ برہم نہ ہو عالم کا نظام وہ سمجھتے ہیں ان میں قوت فریاد نہیں علماء کرامو منگ ڈیرا حوصلہ اکڑا منگ ڈیر و جنگی دو منگ ڈیر و زوری دو منگا اولی دل چھے یو جماعت نہ بل جماعت کے اتفاق و اتحاد ایوی صبح کے خوپریگ دا ایو کلی کے اتفاق و اتحاد زمنگا ملک خوپریگ دا یو کور کے اتفاق و اتحاد ولی زکا چھے منگا حقا بنیادی کتاب پرخے دے قرآن کریم کے پروردگار عالم کی دیشی دا سوکو وئی چی ارجی یو تپئے گی دا علماء نپئے گی یاد و ساتے ہدایت ورک ولو والا سوک دے توفیق ورک ولو والا سوک دے اللہ جل جلالہ انسان تا دا وقت طریقہ خائے ورت وئی چی اے انسانا کلا چھ مانا وقت کھائے اول بزما حمد و ثنا بیان کے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین تمام صفتنا د خدائی توب چال ردی رب العالمین چی ساتن کے دا تمام مخلوقاتو دے الرحمن الرحیم دے او بیا کی دیشی دا چا خیالوی یر جی دنیا کے خود زکا اللہ الہ دے زکا معبود دے چا غا لوی لوی خلق تول نشتا ڈیوائیڈ اینڈ رولز خبر دا فرعون مر دے حامان مر دے شداد نشتا نمرود نشتا اللہ فرمائی چھے پو رزد قیامت باندے با آدم علیہ السلام نونی سا آخری انسان پورے ٹول مخلوق با موجود وی حقا لوئے لوئے مخالفین ہم لوئے لوئے انبیاء ہم لوئے لوئے اولیاء ہم بیا با ہم بادشاہ مالک یوم الدین بچوکوی مختار دو رزد قیامت بچوکوی حکومت و بادشاہی بد چالاس کیوے بخلو نبخلو اختیار بد چاوے اللہ جل جلالہ فرمائی چھ ٹک دا قرآن بولولے ٹک دے مدرسے تب لارشے یونورسٹیانے باہم ولولے دکتورا باہم وکے مفسر باہم جوڑ شے مناظر باہم جوڑ شے اللہ فرمائی چھے مانا دے سوال دے ہدایت کڑے نوے ہدایت ورک ولو والا بل ذات علم سرا ہدایت تڑلے نوے کتابونو سرا ہدایت تڑلے آو ویلی ضروری دی خوبیا بہم دا اللہ حمد و سنان آباد
اللہ سرب وعدو اکو کی ایاک نعبد و ایاک نستعین. اے اللہ ز صرف اور صرف تا عبادت کو ما عبادت کی بتا سرا بل شریک. یعنی سمانا آگا ہندوان آگا سکھان آگا غیر مسلمین آگا خلق چاگا استاد دین ہم دشمنان دی استاد ملک ہم دشمنان دی آگا اسرائیل عقیدہ با ستا عقیدہ نوی ستا با اعلان داوی ایاک نعبد. اے اللہ زو صرف اور صرف دچا عبادت کو مام و ایاک نستعین. اے اللہ ایٹم بمبا تیار او مزد اسلام او د ملک د حفاظت د پارا فوجونا بتایا رو مزد اسلام او د ملک د حفاظت د پارا ٹریننگونا باخپلو ادارو لا ورکو ما د اسلام او د ملک د حفاظت د پارا خو پروردگار عالم مدد بد چان غواڑما ایاک نعبد و ایاک نستعین. بہرحال خبرہ میں کولا پیغمبر علیہ الصلات والسلام طول امتا اول نہ اول د توحید دعوت ورک چے خلقو خالق و مالک سوک دے مشکل کشا سوک دے حاجت روا سوک دے اولاد ورک ولو والا سوک دے فتح و د شکست نصیب ولو والا سوک دے. پیغمبر علیہ الصلات والسلام نسخہ پیش کرام د مینی نسخہ د محبت نسخہ د دشمنیو د ختم دلو نسخہ. اے مسلمانانو چی ترچو پوری مو قرآن سینے سرا ندے جنگ والے مولانا حسین احمد مدنی رحمہ اللہ کلا چی انگریزانو جیل تواچاو جیل نہ پس دیو بند تراغ ڈیر علماء کرام جمعو او دے پا گیٹ راننا وطو اٹولو ناول خبر دا اکڑا چھے میں نے قید کی تنہائیوں میں سوچا ہے کہ آخر مسلمان ذلیل اور خوار کیوں ہے چو جدا چھے مسلمان خوار و ذلیل دے چو جدا چھے مسلمانان سرد دی چھے قرآن ویلی دی چھے وانتم الاعلون ان کنتم مؤمنین. سرد دی ولی مسلمان زلیل دے وی دا غور کولو نباد زپ دی نتیجے باندے ورس دما چی مسلمانانو تر چو پورے قرآن عام کڑے نوی عمر پورے داد زلالتو دا بے اتفاقیو نخلاص دلے تول دنیا کم زیتا ورس دا تاسو بنی اوری دلی چی امریکہ کے اختلاف دے اوری دلی مدی لوی حکومت دے یرجی برطانیہ کے اختلاف دے لوی حکومت دے درخ بے پہ اعتبار چین کے اختلاف دے لوی حکومت دے درخ بے ادھا افرادو پہ اعتبار خوچے کلا گورے مسلمانانو کے جنگ دے کلا گورے مسلمانانو کے نفرتو ندے او دا ہر قوت شاتا یو ملاوالار دے ہر قوت شاتا یو ملاوالار دے تو چھے ہر خبرہ کوئے تو چھے ہر یو شے ازمائے دا گورا یاد ساتے دیر تلخ حقیقت دے کہ دیشی پڑے رو خلق بخن لگی ہو منگا دا سرگند وایو چھے جماعت شاہ تو توحید و سننا کو شش دارے چھے علماء کرام خلق لاد دے امن نسخہ قرآن پیش کی کچر قرآن نا علاوہ منگ نورو کتابونو تفصیلونو کی لاڑ شو متحد کے دلے متحد کے دلے نشو ہر زی کی چیوا واقعہ اوشی پلار ولگی زویل سا پیڑا ور کی یائے مڑ کی یائے بیادبیو کی پلار نے پختنو کا چلک دا زوی دے پا مجمع کے اوہا سپکے دے ورتا ہوئے دا خود خو نکڑو جرجی ما دا علماؤنا پختنہ کردہ زدہ سی کارونا نکوم
چرتا دے کڑے دا ارجیا غپل نیجے کی لو یا علم دے یواز اسقاط نہ دے یواز شمی ندی یواز نور اختلافات ندی ہر یو شے منگا جوڑ کڑے دے ہر یو شے جماعت شاعت و توحید و سننا کوشش دارے چہ ہر چنا بالا تر ہو کر ہر چنا بالا تر ہو کر منگ چشے و منو لگ پزور و آئے چشے و منو قرآن ہر چشی نا بالا تر دا لسانیت دا عصبیت اگا علم نا میں پختنا کڑے دا او کزوے و لگے دا پلار لے سپیڑا ورکڑا نو هم چې تپوستی کوي یو ملوانی به ورته ویلي وي چې مړه دا پلار دی او که دا بل شی دی ورکوله یو غرب چې دی وایي چې آفرین واړه واړه مثالونه در کوم غټ غټ مثالونه موجود دي او بیا هم موږ وایو انما نحن مصلحون خلق و ایاک نعبد و ایاک نستعین امی سڑی قرآن ویلے دے دے جماعت شاعت و توحید و سننا آواز اورے دلے دے بلکہ د مسلمانانو آواز اورے دلے دے چھ زمان زکے ویم چھ ایاک نعبد و ایاک نستعین منگا سرد دی چھ جانتا علماء وایو منگ ورتا وایو چھ ناجی داسی خبر نہ دا پلانی کتاب کی داسی راغلی دی لوی کتاب پہ فلانی لکھلے دے وسڑیا ملیانو پچشی کتاب انہ نے دی لکھلی پہ ہر خبر ای کتاب لکھلے دے ہر خبر اشتا صفا کول غواڑی تامو سی زنو نا بالتر ہو کر پچشی ایمان راوڑل غواڑی متحد کے دل غواڑی محبتون پیدا کول غواڑی بہرحال اللہ جل جلالہ پیغمبر علیہ الصلات والسلام تا د محبتون او د توحید او د وحدت فرمولا ورکڑا غا چشیو تعالو الی کلمت سوائم بیننا و بینکم اے مسلم اے د تمام دنیا مشرکینو اے مخالفینو راشے داسے کلمے تا چتا سوئے ہم منے منگے ہم منو تے ہم پی ایمان لرے زہ ہم پی ایمان لرما پا ایمان وایا نن ٹولو نا اتفقی کتاب چشے دے کتاب انزلناہ الیک لتخرج الناس من الظلمات الى النور داد بدم نیو تیارے داد اختلافاتو تیارے داد دشمنیو تیارے داد شرکیاتو تیارے داد بدعاتو تیارے دا صرف اور صرف پچشی باندھ ختمی گی لگ زور وائے پچشی بختمی گی ڈیرے خلے ڈیرے خبرے زبد چا خلے تبرغیلے جڑاؤں میں ہر جماعت تو ہر مولانا سبیل خبر راوزی منگستڑی شویو اصلاح کرتے کرتے توحید اور وحدت کی طرف دعوت دیتے دیتے لوگوں نے ہمیں پتہ نہیں کیا بنا دیا کمی علاقے لچیزو مقصد مداوی چی خلق تا دعوت دا توحید و دا وحدت ورکو مخ کے نادا سے نفرتونو جال خلقو خور کڑے وی چی رجی پتہ نشتا چی شہرہ روان دے اللہ اکبر دا پراپیگنڈے او دا فتنے یو بل پس بدے ردے ویل دا مسائلو حل دا مسائلو حل زمنگ د شیخ القرآن استادنا المحترم زمنگ ڈیر لو قدردان مفسر قرآن شارح حدیث ماہر اسماء الرجال شیخ القرآن مولانا سلطان غنی عارف شہید رحمہ اللہ یو باغ لگولے و ڈیرو کالونو نمومی نوا ارادم وا چھ ہغ کم بوٹے لگولے دے
هغه د کمی مدرسې بنیاد یې خیر دی، هغه نه چې کم یتیمان بچی پاتې وي، هغه نه چې کم خپل شاګردان پاتې وي، چې منګا ورشو د هغوی په زړونو باندې مرهم او پټی ولګو، هغوی لا تسلی ورکو، هغوی ته د الله دین بیان کو، هغوی نه خبرې واورو، خلکو ته د محبت پیغام ورکو. کلا هم چې رزو خلق رکاوټونه جوړوي، کلا هم چې رازو خلق منگتا بلا شکل راچي. الله الله. آخری خبر کوم، شیخ القرآن مولانا سلطان غنی عارف رحمه الله پبارکی یو څو اشعار وایم. لوی محدث و محقق شیخ القرآن لاړو، لوی محدث و محقق شیخ القرآن لاړو، ماهر د هر فن بہادر ابو سلمان لاړو، د شرک بدعت جرړی اوستے توحید یې خور کړو، د شرک بدعت جرړی اوستے توحید یې خور کړو، د خپل عقبا کور یې آباد کړو، له جهان لاړو، شکر فخر کوا باغ او ورسان یې شته ډیر، شاکر فخر کوا باغ و وارسان یې شته ډیر، مقام د فخر یې نصیب شو چې شهید و مسلمان لاړو. الحمدللہ اغ چې کما ونا او کم بوټه لګولې و هغه یو مقام ته ورسېدو. الحمدللہ وارسان یې شته، د سلطان غنی عارف شهید رحمه الله صرف اور صرف دا تمنا وا، د جماعت شاعت و توحید و سننا صرف اور صرف دا دعوت دے، تعالو الی کلمت سواء بیننا و بینکم، اے خلقو حق لار طرف تراشے، حق کتاب طرف تراشے، حق دعوت طرف تراشے، چاگے کے کامیابی داؤں، چی ترچو پورے مو قرآن سینے سر نہ دے جنگ والے، ترچو پورے مو دا نسخہ عمل کے ندر آوستے. ڈاکٹر ڈیر اعلیٰ نسخہ در تولی کی چپ غاڑا باندے کے اور سر جوڑے گے، لگ لا سنا پور تک چچو کوئی سی جوڑی گو اور سر ڈیر لی و نشتا. دا ڈاکٹر نسخہ اعلیٰ ترین ڈاکٹر چ نسخہ ولی کی پغاڑا چ گرزوے سڑے جڑی گی کیا نا نہ جڑی گی مڑا پمٹے چ وتاڑے بیا خو بیخی پکار کی گی کپ خیٹے وتاڑے او سڑیا دی ملیا نو کم سو نکڑل خزی بچے کی گی ویچ دی دی شیتا سو آیا تا سدا پتون سروی وتا وتاڑے. انا لله، دا قرآن کریم کم بیزتی دا چه منگو نکڑا او پا دا گو خبر زمانگ جنگو ندی طول عمر، نو خا خبر ندا چه قرآن کریم درسو نو آیو، علاکه خا خبر داو کنا نن نباد با منگ تاسو پا جماعتونو که دا جگڑو او دا فسادونو پا زی صرف اور صرف قرآن درسو نو آیو او کنا بایو آیو. کم چا کلی کے چھ درس قرآن نہیں بل کلی تب درس قرآن لزو کا نبزو نمڑا لسنا پورتا کے غلوال مکہ ہوئے. جماعت شاعت و توحید و سننا سٹیج نو سا پورتا سنا چا چندہ گختے دا چھ چوک وئی چھ گختے دا لاس پورتا تا سنا ووٹ گختے دے تا سنا نوٹ گختے دے او تاسو دا سیاسی پارٹیاں چې کمی دی د ډیرو خلکو دا شک ته یاری جی تم لوگ کیا ارادہ رکھتے ہو منگ چوک من کڑی دی چې لکه ته په دې الیکشن کې ایسا ماخلا من کڑی مودی خدای وک چې لس وټونه جوړ کې اری وی پرټه لای ورکی داندلی او درو خواسم ستاسو کار دی پیوی دروازے وزے او پبل نہ نہ وزے یومم خوشحال کڑی بلمم خوشحال کڑی ووٹ مے کلے وتا چولے نہ ہم نورم خوشحال کڑی منگ دے طویل دی چھ بد دی کڑی چھ چھ کئی خپل بکے
من کل استاد دی خبرو خلاف کڑے دے چھ تپلانی سر مکنہ او تفلان منگ دا ویو چھ قرآن کریم جماعت شاعت و توحید و سنان و جوانان و علماء و نزدکام قرآن کریم کے طریقہ دا معاشرت زدکا ٹولی دنیا سرا کے نا پاسا قرآن کریم کے طریقہ دا مین محبت زدکا ٹولی دنیا سرا غمین محبت کوا قرآن کریم کے دا پلار و دا مور و دا مشران و خدمت زدکا بیا ٹول عمر دا حق خدمت کوا دا ہر سیز طریقہ قرآن کریم و سنت مبارک کشتا زمنگا اللہ و رسول ہر سے طریقے خود لی دے او کنا جواب را کے زمنگا اللہ و رسول دا ہر سے طریقے خود لی دے او کنا منگلے دا ہر چیشی چلونا خود لی دے او کنا ہر یو فیلڈ کے منگلہ رہنمائی را کڑے دا او کنا قرآن کریم مکمل ضابطہ حیات دا او کنا منگ ویو چھے ہر کار چھے کئے پو بصیرتے ہو کا قرآن زدکا قرآن زدکا بیا کوا کدیشی چوک دا ہوئی چھے رجی ہر کار سنگی قرآن کے زدکا پیغمبر علیہ السلام دا زمانے وا وڑغنے واقع در تا بیانو رسول اللہ صلی اللہ علیہ وسلم تا یو سڑے راغے ورطا ویوی چھے اے دا اللہ رسولہ زکلی موی الغوارم مسلمان ایگم اغور تا کلیم دا شہادت ویلا مسلمان شو سڑے کے ناست جماعت کے جان سرا کریری بھی سوچو نہ کئی مسلمان خوشوے چشے بکے اس بالآخر ماسپخین مانز و خراغ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم پسی مونز وکو بیا کے ناستا آخر یہ زڑکے راغلا چھے جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا پختناو کا ورتوئی چھے اے دا اللہ رسول ز مسلمان شم خوز یاریگما چھے کچرے دا سے ناستو مانب بیا گناوشی سڑے چھے فارغ وی گناہنو سچو نکی اگور توئی چھے اے دا اللہ بندہ تا پا صحیح نیت باندے کلمہ ویلے دا او کنا اغور تا ہوئے چھے آو دا اللہ رسولہ ما بالکل پا اخلاص باندے کلمہ ویلے دا بیائی ور تا او فرمائل چھے تا ما پسے پا اخلاص مونز کڑے دے او کنا اغور تا او فرمائل چھے بالکل ما پا اخلاص تا پسے مونز کڑے دے ور تا ہوئے چھے زا بیا بتانا گناہ نکی زکچ ان الصلاة تنہا عن الفحشاء والمنکر منزونا سڑے دبدو چارو نمانا کئی خوچی منزوی چشیوی چکلات دا اللہ پا خبرو پوئے گے منزوی اللہ سر خبری دی اوری دلی مو دی منز اللہ سر خبری دی چاوری دلی دیرو اوری دلی نو دا با سنگ خبری چی پی پوئے گے نا یرا شکو ما شکایو زیشیوی دیو پا یو بل خبرو پویگی نا جگڑے رانش زبان یار من ترکی است ولی ترکی نمیدانم الہی بی آید زبان دردہان من دا اللہ پا خبرو باندے عربے باندے چھ پویگی نا پا مانے نا پویگی نو بیا با دغس کرو نکیگی لکا چھ منگتا سو نکیگی یو دے شاد جبا دا ستڑی شوا دا علماء ستڑی شوش پی تکالو نام زمنگا مشران زمنگا اکابرین بانی جماعت شاعت التوحید و سنہ شیخ القرآن الامام محمد طاہر نور اللہ مرقدہ رو رو کر گس گس کر تڑپ تڑپ کر پولی دنیا تے دا خبر رسولو کو ششوک علماء چے کما تخفہ ورکڑات بدلے بے چوک ورکئی ارچے چیز دا ہوئے ورپسے ہوئے نن ہم دا جماعت شاعت توحید و سنہ زمنگا دا استاد محترم شیخ محترم امیر محترم
مولانا محمد طیب طاہری دامت برکاتہم پسر پرستے کی چھ کم جماعت تے مقصد صرف اور صرف سے تعالو الی کلمت سوائم بیننا و بینکم اللہ نعبدا الا اللہ او سنبل ہیچ مقصد نہ دے ات ضرورت نشتا چھ خلق کیا ارادہ رکھتے ہو بس دغه اراده لرو چې خلکو ته قرآن وایو چې وایو بس دا ښه اراده ده کله چې قرآن ولوستلی شو تمام خبرې انشاءالله بیا حل کیږي. بهرحال خبره مې کوله صحابي ته پیغمبر علیه الصلاۃ والسلام فرمایي چې بس تا نه به ګناه نه کیږي مزې کوه. هغه ته چې یا رسول الله څه کار راته مقرر کا چې څه کار خو مې وي. هغه ته چې مخکې دې څه کول وی چی یار جی کار رہتا مقرر کا وی نانا مخ کے دے چکاول اغوتے جیر جی ڈاکے میں اچھاولے ویزا دے اسلام دا پارا ڈاکے اچھاوا. آغا حیران شا چھ اسلام دا پارا سنگا ڈاکے اسلام خود ڈاکو دین نہ دے. وتی چھ یا رسول اللہ پوئے نشم اغوتا ہوئے چھ مسلمانان مشرکین مکہ نیولی دی کورنو کے تڑلی دی بندیوان کڑی دی آغوی ور سرا مظالم کئی لارشا سراغ و لگوا چستاد وطن مسلمانان کما کما علاقہ کی بندی آغو علاقو کی آغو کورنو نیراو چت کرائے والا بس را پٹاوائی کلا یو را پٹاوا کلا بل را پٹاوا داڈا کیا چوا. اگوی سیدہ لارو مکہ کے یوزے کے روان دے محلہ کے اخپلا معشوقے وا چکل دے مسلمان نو آغی سر ڈیر امینا وا او آغی چو ورزو نا دالی دلے نو نو ڈیر اتگے وا دس پگمی پرنا اولی دا چپلین کی خان راغلے دے کور نہ رہو اتاور پسے ہو داور پسے راضی ہو دے تیرے وس گیر لگئی. اغا ور باندې پویا شو اغا ور ته وای چې مخکې خوبت تا تمنا کوله د میلاوې دو تبا مخکې راتلې اوس زدر پسې ډنده شوما زدر پسې درزم ته ولې شاته زی. اغا ور ته وای چې نا نا بس ز په حق چا عاشق شوی ما چې اوس د بل چا عشق زما په زړه کې ځای وی چت دمرا لوی مل ما وکور تبیائی اول غول دی صفا کا لخشا کا اللہ تکلا زڑتا کزول غواڑی نو ٹولی غیر حقیقی مینی بتے ہو باسے بس اللہ سرا بداسی مینو کے چھ من تو شدم تو من شدی من تن شدم تو جان شدی تا کس نہ گوید باد ازی من دی گرم تو دی گری. نو قرآن کریم دے چیز دکا بیا با دا ٹولو کارونو چل در تا وخائی بیا با آغا کار دا قرآن مطابق کئے تب ور تا ڈاکا وائی خواغ با عبادت وی بیا انشاءاللہ قرآن بس دکاو کنا زڑم غواڑی چھ دیر سے در سر ہوائیم خچون کی د ډیرو بیاناتو یو زے بل زے تد تللو په وجا هر زے کی یو یو دوا بیانونه کولو په وجا ستړي استمن او مرے وا کی هم تکلیف دے امید دے چتا سوا نہ خفکے گئے سیدا انشاءاللہ کنا. عزیزانو یاد وساته د ملک امن و امان د کورونو مینا محبت د مسلمانانو اتفاق و اتحاد د پارا واحده فرمولا دا چھ دا اللہ کتاب الولو او دا اللہ پا کتاب عملو کو اخپل چا پر چل کی خکل فزارا وستلو دا پارا دا علم او دا قرآن عام کول ضروری دی. اللہ دیو کی چھ زمنگ ستاسو دا تمنا پوراشی و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین. درود شریف وائے اللہم صلی علی محمد و علی آل محمد کما صلیت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید. اللہم بارک علی محمد وعلا آل محمد کما بارکت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید.
یا اللہ دا حضر جمع ایمان کامل نصیب کا، یا اللہ کمزے پوری چاواز زی چاور تغگنی ولی دنیا و آخرت خیستہ کا، یا اللہ ہر چوک چی پہر نیت راغلی دی قدمون اینے کیتلو کی واچوا، یا اللہ چاہم چی لاس پر تکڑے دے زڑا حجتون شرعی پورا کا، یا اللہ چی چاہم لاس پر تکڑے دے گناہون معاف کا، یا اللہ کد چا ودون نشتا نکمل ودون ورت نصیب کا، اے اللہ کد چا ولاد نشتا نکمل اولاد ولور کا، یا اللہ کا سوک بیماران دی شفائے کامل عاجل للدین ورت نصیب کا، یا اللہ زمنگ استاد زمنگ مشر شیخ القرآن شہید مظلوم سلطان غنی عارف شہید رحمہ اللہ قبر منور کا، یا اللہ غلوی سفر پہ خوشحالے کا، یا اللہ دہاغ اغ برکتنا دد پ زمن و باندھ کیگ دا، یا اللہ دہاغ پلی و پقوم باندھ رحمتنا نازل کا، یا اللہ چچا ہم لاس پر تکڑے دے ہر حاجت راوڑے دے زڑکی، یا اللہ حاجات شرعی پورا کا، یا اللہ چا ہم چ دے انتظامات کڑی دی دے جلسے منڈا ترڑے کڑے دا تاوان کڑے دے، چا شمیانی لگولی دی، چا پکستڑی کڑی دی، چوک اور دو تراغلے دے سوک پیرے تراغلے دے، یا اللہ دا ٹولو زڑا حاجتنا شرعی پورا کا، یا اللہ چا ہم چ دے توحید دا آواز دا پارا ہر قسم محنت کڑے دے، یا اللہ دے آواز دا لگولو سرے تعاون کڑے دے، یا اللہ دنیا و آخرت خیستہ کا، یا اللہ کم و افسرانو چ پدے کے تعاون کڑے دے، یا اللہ جڑو نئے خوشحال کا، الہ العالمین زڑا حاجتنا شرعی پورا کا، یا اللہ کم و افسرانو چھ دے رکاوٹ ختمولو کوشش کرے دے، یا اللہ دنیا و آخرت خیستہ کا، یا اللہ پدی کلی و پدی قوم رحمتونا نازل کا، یا اللہ زمنگ ملک امن راولا، یا اللہ زمنگ ملک امن راولا، یا اللہ کچوک غواڑی و کن غواڑی زمنگ دا مل قانون قرآن کا، یا اللہ کچوک غواڑی و کن غواڑی زمنگ دا مل قانون قرآن کا، اللہم ربنا آتنا فی الدنیا حسنتا و فی الآخرت دا ټول مرګری و داعی الی الله باذنه و سراجا منیرا اما بعد فاعوذ بالله من الشیطان الرجیم بسم الله الرحمن الرحيم الذين آمنوا ولم يلبسوا إيمانهم بظلم أولئك لهم الأمن وهم مهتدون آمنت بالله صدق الله العظيم خدا ہر مشکل میں خود مشکل کشا ہے اپنے بندوں کا خدا ہر مشکل میں خود مشکل کشا ہے اپنے بندوں کا کسے بندے کو میں مشکل کشا کہہ دوں یہ مشکل ہے وہی خالق وہی مالک وہی مشکل کشا سب کا وہی خالق وہی مالک وہی مشکل کشا سب کا وہی ایک غوث اعظم ہے یہی للکار دیتا جا درود شریف ہوا ہے اللہم صلی علی محمد وعلی آل محمد عزیزانو د کوئی برمول او د گرد و نواح مسلمانانو مشرانو کشرانو رونو
خصوصاً د جماعت شاعت و توحید و سنہ اکابرین و علماء و کارکنان و نوجوانان و کچرے گیر چاپیر د دنیا حالاتو باندې غور وکو ټول دنیا چاپیر چل ناقلار ده هر طرف تا فسادات او فتنی خریدی او زما د کم پوئے مطابق ډیر معمولی عقل والا مالک هم د دې بے سکونے او د دے فساداتو او د نقلارے او د بدمنے ادراک کولے شی کلا چی پا معاشرہ کی یو مرض یو ناسور یو بیماری سر پورتا کی لکه په تیرو کالونو کی یو نوے وائرس ڈینگی وائرس متعارف شو نو پدا سے وقت کے سائنسدانان اور ڈاکتران راجمشی د هغه د علاج او د هغه وایرس د پاره انټی وایرس ادویاتو جوړولو کوشش شروع کی کلا کامیاب شي کلا ناکام همدارنګه ابتدائے افرینیش نونی سا چکلنا پروردگار عالم کائناتو تا وجود ورکڑے دے کلا هم چپ کائناتو کے دا انسانانو دا اعمالو فساد شروشی نفرتنا شروشی محبتنا رخصت واخلی کور کور کے شر و فساد خورشی قومنا جنگیگی امام او د مقتدیان و طبیعت ناسازوی د حاکم او د محکوم فرق پا ختم دووی الغرض بیماری غٹوی یا وڑوی د پروردگار عالم طریقہ مبارک دادا چې الله جل جلاله د هغه معاشره د اصلاح د پارا انبیاء کرام راولیږي بیا پیغمبر تا پروردگار عالم د هغه معاشره د اصلاح د پارا او د جوړولو د پارا د هغه وایرس انټی وایرس د ویانو جوړولو د پارا پروردگار عالم حق پیغمبر لایو کتاب ور کی آسمانی کتاب کرتے کرتے یو نبی لاڑشی نو اللہ جل جلالہ بل نبی راولی گی نو چھ بل لاڑشی اللہ بل راولی گی
دغسد جناب محمد مصطفی احمد مجتبی سرور کائنات صلی اللہ علیہ وسلم زمانے کے ہم فسادات ہو نفرت نو جگڑے وی بد امنے وی وڑی وڑی خبر باندے بے کالونا کالونا دشمنی آنے کولے اللہ جل جلالہ جناب محمد مصطفی صلی اللہ علیہ وسلم راولے گلو اے دو کوئی برمول مسلمانانو میری ہر بات پہ ذرا غور کرنا دیر خلق شتدی چاغد علماء تقاریر او بیانات و دپارا صرف پدے نیت باندے ناستوی چیز خکل آواز واورما زخکلی شیرون واورما زہغ چکنی چڑی خبر واورما کلا یو پسے بدے ردے انو کلا بل پسے بدے ردے کلا یو تا دم کی پلوڑس پہ کرنو کلا بل تا دم کی آسان خبر دا اخپلا مجمع کے ناست گیر چا پیر خپل ملگری فضا ہموارا الغٹو من الغٹ ولو کانا پیشو سر خوڑ لے خی پیس کلی خبہ ترین فضا دا او خقالین غڑ دلے دا کل صفہ کے ناستے ہچ قسم تا خطرہ جواب را کا خطرہ کلا یو باندی کی چڑو چالنا کلا بل باندی کی چڑو چالنا کلا یو پسے بدے ردے نو کلا بل پسے بدے ردے کلا یو لا دم کی او کلا بل لا دم کی لگ دا جناب محمد مصطفی او دا رب العالمین سنت او دا حق طریقہ لگ دا حقی زمانی اصلاح تا لگو گرالا انہم ہم المفسدون اللہ جل جلالہ دا باز خلق و متعلق اعلان کئی چھ خبردار دیر خلق دا سشتا چا غبا ممبر و محراب باندے بر اجمانوی آغا بناستوی اعلان بکی چی انما نحن مصلحون یرجی مجھ سے زیادہ اصلاح کرنے والا کوئی نہیں میں سب سے اچھا مبلغ اور مصلح ہوں اللہ فرمی علا انہم ہم المفسدون اللہ فرمائی حسر سراچ اس سے بڑا مفسد دنیا میں اور کوئی جواب را کے دنا لوئے مفسد اللہ وئی بلا نما خبر کولا دا پیغمبر علیہ الصلات والسلام دا نبوت نا اڑان دے دا سیدنا عیسیٰ علیہ الصلات والسلام نا رستو بگاڑ پیداش بدمنی پیدا شوا اختلافات راغلل دشمنیاں نے پیدا شوے ہر قسم تا نسازیاں نے پیدا شوے اللہ جل جلالہ جناب محمد مصطفی صلی اللہ علیہ وسلم راولے گلو اغلا لاغا نسخہ ورکڑا چھ کمی نسخے باندے پروردگار عالم اصلاح را وستل غواڑی قرآن کریم کے ٹولو ناول اقرا بسم ربک الذی خلق قرآن کریم اول اعلان دے اقرا بسم ربک الذی خلق وکو اول یج حکم د جہاد نازل لگ پزور جواب را کے اول یہ حکم د جہاد نازل اولی منزناو دا سنا نازل اولی رجی نازلے
اقرأ باسم ربك الذي خلق. سب سے پہلے اپنے خالق کو پہچانیو چے ترچو پورے دے خالق پہ جند لین دے کلا چے رب دے پہ جند لین دے نو امن بچو پہ جانی خالق دے پہ جند لین دے حاکم بچو پہ جانی خالق دے پہ جند لین دے مشرد کشر احترام بچو پہ جانی پیغمبر علیہ الصلات والسلام معاشر کے اعلان وک ٹول حجاز خلق را جمع کڑل د صفا غنڈے تا رواج دا سے او چھ کلا با اہم خبر کے دا خلق بے کوہ صفا ترا بلل پیغمبر علیہ الصلات والسلام ہم یو اعلان کول غواڑی اللہ جل جلالہ نسخہ را لے گلے دا امن و امان دا پارے فرمول را لے گلے دا محبتنو دا پارے فرمول را لے گلے دا نفرتنو ختم ولو دا پارے فرمول را لے گلے دا مشرو دا کشر احترام بحال کولو دا پارے نسخہ را لے گلے دا حاکم و محکوم پویا ولو دا پارے نسخہ را لے گلے دا مورو پلار پہ جندلو دا پارے نسخرا لے گلے دا پیغمبر علیہ الصلات والسلام ادرے دا ورتوئی چے اے خلقو کچری زداو آئے ما چے دے غر نشاتا دشمن را روان دے تاسوئی منے او کنام اگا خلقو ورتوئی چے اے محمدا تا چرے دروغ ندی ویلی تو لوی امانت دارے تانا بہترین امانت دار نشتا تانا بہترین رشتینے نشتا تو چی چوائی منگے خام خامنو اغور توی یا ایوہ الناس قولو لا الہ الا اللہ تفلحو اے خلقو ٹولو آئے چھ نشتا لائق دا عبادت نشتا دا نظر و نیاز لائق نشتا دا حاجتنو پرکولو والا نشتا مشکل کشا مگر صرف اور صرف چوک دے اللہ رے لغن دی غور وکے لغن دی پیغمبر علیہ الصلات والسلام الاہم فالاہم یو قاعدہ دا دا اسلام او دا قانون چی اٹولو ناول دی حقا خبر اوشی چی اگا اٹولو نزیاتا اہم دا مولویوں سے کہنا چاہتا ہوں ہر جماعت سکے متعلقین سے کہنا چاہتا ہوں منگا صرف اور صرف شیشی طرف ترا بللو والا یو شیشی طرف تا دعوت ورکولو والا یو قرآن طرف تا قرآن دے اتحاد کتاب دے قرآن دے محبتنو کتاب دے قرآن دے منی کتاب دے قرآن دے جگڑو ختم ولو کتاب دے پیغمبر علیہ الصلات والسلام پولونا اول ناراو لگا ولا چھ خالق و مالک چوک دے پیمانو آئے دا خوی نووی لی چنن نباد با فلنے جنڈاو لگوے جواب راکے یر جنن نباد با سراوشن جنڈا ضرور لگوے یرا جی دے شاعت جنڈا با ضرور لگوے یرا جی تورا جنڈے چھ نوی لگوے لے خبرے باور سران نکوے جواب راکے پیمان وایا دا خوی نووی لی چھ رفا یدین بخام خاکوے پیمان وایا دا خوی نووی لی چھ سورت فاتحہ نوائی منزور پسے نکی گی یرا جس کا تنو والا دا سے دے یرا جی دعا گانو والا دا سے دے
یارا جی فلنی سیز والا داسے یارا پینٹ شٹ والا داسے یارا جی ویختانو والا داسے یارا کلو گیرو والا داسے نا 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 یا ایوہ الناس قولوا لا الہ الا اللہ اگرچہ بت ہیں اس قوم کے آستینوں میں اگرچہ بت ہیں اس قوم کے آستینوں میں ہمیں ہے حکم اذان لا الہ الا اللہ تم تو پھولوں کے خریدار نظر آتے ہو تم تو پھولوں کی خریدار نظر آتے ہو مگر میرے دامن میں تو کانٹوں کے سوا کچھ بھی نہیں عید جماعت شاہ تو توحید و سننا مسلمانانو عید پاکستان مسلمانانو ٹک دے خلق کسی کہانیان اور دلغواڑے خلق خوگے خبرے اور دلغواڑے خلق خوگ شیرونا اور دلغواڑے زمنگ ریوان چری چری دے زمنگ لمن شلے دلے دا مسلمانانو اتفاق و اتحاد تبا دے یہود و نسوارا یو مٹے دی مشرکان یو مٹے دی ہندوان دل کنو خدا یانو عبادت کوے زما استا خلاف یو مٹے دی اسرائیل رب العالمین پو توحید باندی ایمان نلری ستا خلاف یو مٹے دی دا ہم لا پریگ دا یہود جمع نسوارا جمع ہندوان جمع اسرائیل دا ٹول ستا خلاف یو مٹے دی اے مسلمانا کد تشتت و دا انتشار شکار یہ نو صرف تا دا نفرتنو شکار ایخ پلو مینزو کے نو صرف تا اللہ اعلان کئی واتصمو بحبل اللہ جمیعا ولا تفرقو اے خلقو زپو چمچ گرے باندے ہم پوئے گما واللہ پالش باندے ہم پوئے گما مالا رب دا سے جبارا کڑے دا چھ زد ملیانو صفتو نشورو کما آسمان تبے اورا سوام ہو اللہ سمرا فساد چھ خور شوے دے د ملیانو نخور دے جناب محمد مصطفیٰ اعلان کئی ومنہم تخرج الفتنة وفیہم تعود کتابنو کی گندلی کل د ملیانو کار دے عوامو کی نفرتونا پیدا کول دا ملیانو کار دے اختلافات جوڑول لگ پزور وایا دا کلو جنگول دا قومنو جنگول ولی دا دپ بخیرے کے خیر دے ہر جماعت نا زان لائی و نارا راوزی یو جماعت کی یو سویلے کی گی خواہ کی جماعت کی بل سویلے کی گی اللہ فرمائی واتصمو بحبل اللہ جمیعا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تا اللہ جل جلالہ اعلان کئی قل پیغمبر علیہ السلام تا کلا چی دا قید خبر اوے کلا چی دا ایمان خبر اوے کلا چی دا توحید خبر اوے اللہ حکم کئی قل تعالو الی کلمتین سوائم بیننا و بینکم اللہ نعبد الا اللہ اے خلقو وقت دا سے راغلے دے چھ قرآن تا سرخ کتک والغواڑی دا جماعت شاعت و توحید و سننا بل حچ مشنشتا خلق حیران دی ٹی وی والا انٹرویانی اخلی تاسو چھے رادہ دا یہ رجی منگ اسمان تا دا خطلو رادہ دا راکٹم تیار کڑے دے کیوں رادہ رکھتے ہو اللہ اکبر سڑیا
اللہ اکبر. ہم خاموش ہیں کہ برہم نہ ہو عالم کا نظام، وہ سمجھتے ہیں ان میں قوت فریاد نہیں. علماء کرامو، منگ ڈیرا حوصلہ اکڑا، منگ ڈیر و جنگی دو، منگ ڈیر و زوری دو، منگا اولی دل چھے یو جماعت نہ بل جماعت کے اتفاق و اتحاد. ایوی صوبے کے خوپریگ دا، ایو کلی کے اتفاق و اتحاد. زمنگا ملک خوپریگ دا، یو کور کے اتفاق و اتحاد. ولی زکا چھے منگا حقا بنیادی کتاب پرخے دے، قرآن کریم کے پروردگار عالم کی دیشی دا سوکو ایچی رجی او تپے گی دا علماء نپوئے گی. یاد و ساتے ہدایت ورک ولو والا سوک دے، توفیق ورک ولو والا سوک دے. اللہ جل جلالہ انسان تا دو وقت طریقہ خائے، ورتوئی چھے اے انسانا کلا چھے مانا وقت کھائے، اول بزما حمد و ثنا بیان کے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین. تمام صفتنا دو خدائی توب چال ردی، رب العالمین چساتن کے دو تمام مخلوقات دے، الرحمن الرحیم دے. او بیا کی دیشی دو چا خیالوی یر جی دنیا کے خود زکا اللہ الہ دے، زکا معبود دے، چاگا لوئے لوئے خلق تول نشتا. ڈیوائیڈ اینڈ رولز خبر دا، فرعون مر دے، حامان مر دے، شداد نشتا، نمرود نشتا. اللہ فرمائی چھے پورز دے قیامت باندے با آدم علیہ السلام نونی سا آخری انسان پورے ٹول مخلوق با موجود وی، ہاگا لوئے لوئے مخالفین ہم، لوئے لوئے انبیاء ہم، لوئے لوئے اولیاء ہم، بیا با ہم بادشاہ مالک یوم الدین بچوکوی، مختار دو رز دے قیامت بچوکوی، حکومت و بادشاہی بد چالاس کیوے، بخلو نبخلو اختیار بد چاوے. اللہ جل جلالہ فرمائی چھ ٹک دا قرآن بولولے، ٹک دے مدرسے تب لارشے، یونورسٹیانے باہم ولولے، دکتورا باہم وکے، مفسر باہم جوڑ شے، مناظر باہم جوڑ شے. اللہ فرمائی چھے مانا دے سوال دے ہدایت کڑے نوے، ہدایت ورک ولو والا بل ذات. علم سرا ہدایت تڑلے نوے، کتابونو سرا ہدایت تڑلے آو ویلی ضروری دی. خوبیا بہم دا اللہ حمد و سنا نباد، اللہ سر بوادو اکو کی ایاک نعبد و ایاک نستعین. اے اللہ از صرف اور صرف ستا عبادت کو ما، عبادت کی بتا سر بل شریک. یعنی چمانا آگا ہندوان، آہاگا سکان، آہاگا غیر مسلمین، آہاگا خلق چیاغا استاد دین ہم دشمنان دی، استاد ملک ہم دشمنان دی، آہاگا اسرائیل و عقیدہ با ستا عقیدہ نوی، ستا با اعلان داوی ایاک نعبد. اے اللہ زو صرف اور صرف دچا عبادت کا امام، و ایاک نستعین. اے اللہ اٹم بمبا تیار او مزد اسلام او دا ملک دا حفاظت دا پارا،
فوجونا بتایا رو ماز د اسلام او د ملک د حفاظت د پارا ٹریننگونا باخپلو ادارو لا ورکو ما د اسلام او د ملک د حفاظت د پارا خو پروردگار عالم مدد بد چان غواړم ایاک نعبد و ایاک نستعین. بہرحال خبرہ میں کولا پیغمبر علیہ الصلات والسلام طول امتا اول نہ اول د توحید دعوت ورک چے خلق و خالق و مالک سوک دے مشکل کشا سوک دے حاجت روا سوک دے اولاد ورک ولو والا سوک دے فتح و د شکست نصیب ولو والا سوک دے. پیغمبر علیہ الصلات والسلام نسخہ پیش کرام د مینی نسخہ د محبت نسخہ د دشمنیو د ختم دلو نسخہ. اے مسلمانانو چی ترچو پوری مو قرآن سینے سرا ندے جنگ والے مولانا حسین احمد مدنی رحمہ اللہ کلا چی انگریزانو جیل تواچاو جیل نہ پس دیو بند تراغ ڈیر علماء کرام جمعو او دے پا گیٹ راننوت اٹولو ناول خبر دا اکڑا چھے میں نے قید کی تنہائیوں میں سوچا ہے کہ آخر مسلمان ذلیل اور خوار کیوں ہے چو جدا چی مسلمان خوار و ذلیل دے چو جدا چی مسلمانان سرد دی چی قرآن ویلی دی چی وانتم الاعلون ان کنتم مؤمنین سرد دی ولی مسلمان ذلیل دے وی د غور کولو نباد زپ دی نتیجے باندے ورسے دما چی مسلمانانو تر چو پورے قرآن عام کڑے نوی عمر پورے داد زلالتو د بے اتفاقیو نخلاص دلے تول دنیا کم زیتا ورسے دا تاسو بنی اور ادلی چی امریکہ کے اختلاف دے اور ادلی مدی لوی حکومت دے یرجی برطانیہ کے اختلاف دے لوی حکومت دے درخبے پہ اعتبار چین کے اختلاف دے لوی حکومت دے درخبے او دا افرادو پہ اعتبار خوچے کلا گورے مسلمانانو کے جنگ دے کلا گورے مسلمانانو کے نفرتو ندے او دا ہر قوت شاتا یو ملاولار دے ہر قوت شاتا یو ملاولار دے تچے ہرا خبرہ کوئے تچے ہر یو شے ازمائے